بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ویورز، میں ہم محمد علی حمزہ، تو سارے دے پہ میرا یوٹیوب چینل حمزہ ویلاگز. امید کرے نا کہ سارے خیرت نال ہو سو. ویورز اج جل دے پہ سناویں تے تسا سارے بھرا نال رہے تاکہ اتھو دا ماحول وی وزٹ کروے نے. تے ویورز ہن اساں خیر نال نکل دے پئے ہیں تے اساں راستے وچ اے آئے ودے ہیں. اے دیکھ گنو ماشاءاللہ این سائڈ تے ہن روڈ وی بڑھدا پئے. یہ روڈ پہلے تو کافی زیادہ خراب تھیا پیا. یہ دیکھو ہوں ماشاء اللہ کام تھینا پہ روڈ دا. تے آج کافی زیادہ تھی گیا، دھوپ بھی کافی زیادہ ہے. تے ہندی وجہ کو گرمی کافی زیادہ ہے، تقریباً سینٹی گریڈ پنجا دے گیا کھڑے. تو آپ پتہ ہے ول کتنی گرمی تھی ویندی ہے جب پنجا دے سینٹی گریڈ گیا ودا ہوئے. تے یہ دیکھ نو ٹینکی پانی بھی مرین دی ودی ہے. اگا مزید دا کم بھی تھینا پے. تے ویورز ہن راستے چ چاونا اپنے دوست کو، تے ہن میں اپنے دوست کو آیا کھنا. اے ہن میرے دوست آصف بھائی، السلام علیکم. وعلیکم السلام علی حمزہ بھائی، کیا حال ہے؟ ٹھیک، اللہ پاک دا شکر ہے. سہی اللہ پاک دا کرم سے تسا سناؤ. ماشاءاللہ اللہ پاک دا کرم سے تسا سناؤ کہ ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے، دعا چاہیے. سارے گھر والے ٹھیک ہیں؟ ابو ہن سارے ٹھیک ہیں؟ الحمدللہ الحمدللہ سارے ٹھیک ہیں. ویور ماشاءاللہ بھائی ہن ہیں سارے کنے کیونکہ انسان تو قسمت نال ہی آتے جی. ان کو اپنے سنامے شہر کی دی وینے جل کے ان دا کوئی دن قسمت تھی سکدی ہے کھوے تے ملنے ہیں. جو گرمی تو زیادہ ہے تے کلفہ وغیرہ کوئی آئس کریم، جو گرمی ہے کھیا چیزا کھاون بڑا فائدہ ہوندا انسان کو. بالکل بالکل، ان نال محبت بٹے سو ان دے چینل کو سبسکرائب کرے سو، شیئر کرے سو، کمنٹس کرے سو. انشاءاللہ جیں میں نال محبت کروں ان ان نال تو محبت کرے سو. میں کو تو پتہ نہیں جان دے دے کہن دے جان دے. میرا یوٹیوب چینل دا نام ہے عاطف ریاض افیشل. اگر میرے یوٹیوب چینل تو سنی لگے او کوئی فن کے وزٹ کرے تو بھائی ہونی انشاءاللہ ڈسکرپشن وچ تب لنک دے دے سن میرے چینل دی. تے محبت ونے سو انشاءاللہ ان دے نال تے سارے نال تے ہن جلدے پے انجوائمنٹ کرنے تے جول کے تھاپے ماحول دے. مہربانی سر، مہربانی، کمال مہربانی. مسئلہ اے ویورز دے گنو تے ہن اسا بھائی ہونی کو چا کے تے ہن نکل دے پے سرامے شہر. تو سارے بھرا نال رہے تاکہ اگوں دا ماحول وی دکھے. تے ویورز اے ہن اسا خیر نہ روڈ کراس کرنے پے، موٹر سائیکل ای سائیڈ تو کھڑی ہی تھئی ساری. تے ہن آتے بھائی ہن ڈرائیو کرنے پین. او علی حمزہ بھائی بس باندھ پے سے جل دے پے. تے ہن اسا بھی باندھ پے ویور تے نکل دے پے سڑاوے شہر. پر خیر نہ لسا ہن سڑاوے شہر انٹر تھی گئے. اے دیکھ گنو جویں تکو اکھے روڈ بھی بڑھدا پے. اے نال دے نال کیری سٹینی پے، دیکھ گنو پتھراں تے کیری سٹینی پے. تے ہن جل دے پے کئی دکان دے کشا فریشمنٹ کرنے ہیں کیونکہ گرمی ہے زیادہ، تری بھی کافی زیادہ لگی ہوتی ہے. تو جلدی والا تک دکھے ہیں ویورز. کافی سفر کرن دو بعد ہن اسا آ گئے ہیں ایک کلفے کی دکان ہے، اتو کلفا کھانے ہیں. آتے بھائی ہونی آکھے کہ گرمی کافی زیادہ ہے، گرمی دا سفر کیتی ودے وے تاکہ ذری ٹھڈا کرو. بالکل گرمی تھوڑے سامنے تو زیادہ شدت دی گرمی جی. آو عطا علی ہم تے بس جلدی پے ہن کلفا کھانے ہیں. السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک اللہ پاک شکر. اے مامون ہے نا پہلے اپنا بھائی جی جی ماشاءاللہ کلفی والی دکان ہے بھائی، بڑا اچھا کام ہونے کو جا رہا ہے. ماشاءاللہ ماشاءاللہ اچھی گال ہے، کاروبار کوئی بھی اچھا ہوئے اچھا ہونے والا ساتھ ہی اپنا ہے بھائی، مطلب اپ ہونے کوئی نوکر وغیرہ جانے ہو. ٹھیک ہے بھائی ہونے دو ہیں بھائی ہونے. ماشاءاللہ اچھا کلفہ سنا میں شاید جڑا اچھا کلفہ کھاون دے نا اتھو ملتے کلفہ. ماشاءاللہ ماشاءاللہ. تے ویورز ہن اے ماشاءاللہ دیکھ نو سارا سامان پے کلفے دا. تے ہن کلفہ تیار کرویندے پے. اے نال استاد فلودا وی گدی کھڑے ہیں. تے تل نال ملئی پے سائیڈ دو. دیکھ نو کلفہ تیار تھینا پے. نہیں نہیں اسا آپ کر لے آئے ہیں بس. میں آتے پی ہونی نہ رابطہ کیتا ہی میں کہ ذری کم بھی شہر اسا سنا میں او بھی تھی ویسے اسا کہ ول آتے پی ہونی کہ چلو تاکو ذری گرمی چاہے وے ہی گلو تاکو ذری ٹھڈا کروں. اے دیکھ گنو سا جی ویور اے دیکھ گنو لائیو کلفہ تیار تھینا پے. ہاں موئی میں ملائی پاونی ہے، ملائی میں وی ہیپی کر کے پاتیا فول کر کے اج کی خوشی ہے بس زیادہ نہ پاونی والا موک نہ مانے مامو. ویورز جائیں بھرا کلفہ کھاونے او کمنٹ سے میں کو دسے جائے انشاءاللہ استاد ہونی کو تا کو چکر لوا دے سو کھوا دے سو کلفہ.
ਵੀਵਰਸ ਕੁਲਫਾ ਖਾ ਕੇ ਦੇਸੇ ਤੇ ਹੁਣ ਵਾਪਸ ਨਿਕਲਦੇ ਪਏ ਹੁਣ ਜੁਲਦੇ ਪਏ ਆਤਿਫ ਭਾਈ ਹੁਣੀ ਦੀ ਦੁਕਾਨ ਦੇ ਜਿੱਥਾ ਪਹਿਲੇ ਆਤਿਫ ਭਾਈ ਹੁਣੀ ਕੰਮ ਕਰੇ ਨੇ ਹਨ ਕੱਪੜੇ ਦੀ ਦੁਕਾਨ ਹੈ ਤੇ ਜੁਲਦੇ ਪਏ ਵੱਲ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਬਿਰਾ ਨਾਲ ਰਹੇ ਤੱਕ ਉੱਥੋਂ ਦਾ ਮਾਹੌਲ ਵੀ ਦਿਖੇ ਨੇ ਵੀਵਰਸ ਦੇਖ ਕੇ ਨੂੰ ਦੁਕਾਨ ਦੇ ਵਿੱਚ ਇੰਟਰ ਥੀ ਗਏ ਇਹ ਬਰਤਨਾਂ ਦੀ ਸੈਡ ਥੀ ਵੈਂਦੀ ਹੈ ਅਤੇ ਇੱਥਾਂ ਪਹਿਲੇ ਗਿਫਟ ਹਨ ਅਤੇ ਉਹ ਹੁਣ ਗਿਫਟ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਖਤਮ ਥੀ ਗਏ ਹੁਣ ਇੱਥਾਂ ਜਿਵੇਂ ਇਲੈਕਟ੍ਰਿਕ ਦਾ ਸਮਾਨ ਸਾਰਾ ਪੀਏ ਥਿਆ ਅਤੇ ਦੇਖ ਕੇ ਨੂੰ ਇਹਨੂੰ ਵਾਸ਼ਿੰਗ ਮਸ਼ੀਨਾਂ ਵੀ ਸਾਰੀਆਂ ਪਹਿਨ ਥਿਆ ਇਹਨੂੰ ਡਿਨਰ ਸੈੱਟ ਅਤੇ ਇਹਨੂੰ ਇਹ ਜਨਰਲ ਸਟੋਰ ਵੀ ਇਹ ਪਿਆ ਅਤੇ ਸ਼ੀਸ਼ੇ ਦਾ ਕੰਮ ਵੀ ਸਮਝੋ ਕੱਚ ਦਾ ਕੰਮ ਵੀ ਇਹ ਪਿਆ ਇਹ ਦੇਖ ਇਹਨੂੰ ਗਿਲਾਸ ਕੱਪ ਸਾਰਾ ਕੁਝ ਅਤੇ ਇਹਨੂੰ ਇਹ ਕੱਪੜੇ ਸਾਰਾ ਨਿਜ਼ਾਮ ਥੀ ਗਿਆ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਉਸਤਾਦ ਕਿਆ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਸ਼ੁਕਰ ਸੀ ਅਤੇ ਇਹ ਦੇਖ ਗਿਨੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਫੀ ਪਿਆਰਾ ਸੈਟਅਪ ਹੈ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਉਸਤਾਦ ਜੀ ਕਿਆ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਸਰ ਠੀਕ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕਰਮ ਹੈ ਵਿਊਵਰਸ ਦੇਖ ਗਿਨੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਫੀ ਪਿਆਰਾ ਸੈਟਅਪ ਹੈ ਅਤੇ ਤਾਕੂ ਭਾਈ ਹੋਣੀ ਦੀ ਦੁਕਾਨ ਦਾ ਨਾਮ ਹੀ ਦਿਖਾ ਦੇਣੇ ਤਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਵੀ ਆਓ ਇਹ ਦੁਕਾਨ ਦਾ ਵਿਜ਼ਿਟ ਕਰੋ ਇਹ ਦੇਖ ਗਿਨੋ ਨਿਊ ਮਲਿਕ ਜਨਰਲ ਐਂਡ ਕਲਾਥ ਹਾਊਸ ਮੇਰੀ ਸਾਰੇ ਭਰਾਵਾਂ ਕੋਲ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਭਾਈ ਇਹ ਵਲੌਗ ਦੇਦਾ ਪਏ ਉਹ ਆਵੇ ਇਹ ਦੁਕਾਨ 'ਤੇ ਵਿਜ਼ਿਟ ਕਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਫੀ ਪਿਆਰਾ ਨਿਜ਼ਾਮ ਉਹਦੇ ਵੀਵਰਸ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੰਮ ਜਿਹੜਾ ਹੈ ਆਪਣਾ ਕਰ ਕੀਤੇ ਮੁਕੰਮਲ ਠੀਕ ਹੈ ਕੰਮ ਅਤੇ ਬਸ ਹੁਣ ਵਾਪਸ ਜੁਲਦੇ ਪਏ ਹੈ ਹੁਣ ਜੁਲਦੇ ਪਏ ਆਤਿਫ ਭਾਈ ਹੁਣੀ ਨੇ ਮਤਲਬ ਇਹ ਕੋਈ ਤਕੱਲਫ ਕੀਤੇ ਹੀ ਗੱਲ ਹੁਣ ਜੁਲਦੇ ਪਏ ਹੈ ਰੋਟੀ ਦਾ ਵਗੈਰਾ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹੈ ਜੁਲਦੇ ਉਹ ਵੀ ਖਾਣੇ ਹੈ ਅਤੇ ਜੁਲਦੇ ਤੱਕ ਦਿਖੇ ਨੇ ਅਤੇ ਹੁਣ ਅਸਾਂ ਸਿਲਾਵਾਂ ਸ਼ਹਿਰ ਕੋ ਬਾਏ ਬਾਏ ਆਖੂ ਨਿਕਲਦੇ ਪਏ ਹੁਣ ਸਿਲਾਵਾਂ ਸ਼ਹਿਰ 'ਚ ਤਮਾਮ ਸਿਲਾਵਾਂ ਸ਼ਹਿਰ ਵਾਲਿਆਂ ਕੋ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ ਇਹ ਵੀਵਰਸ ਦੇਖ ਗਏ ਨੋ ਹੁਣ ਇਹ ਅਸਾਂ ਆਤਿਫ ਭਾਈ ਹੁਣੀ ਦੇ ਘਰ ਆ ਗਏ ਅਤੇ ਜੁਲਦੇ ਵਾਲ ਅੱਗੂ ਤੱਕ ਅੱਗੇ ਦਾ ਮਾਹੌਲ ਵੀ ਦਿਖੇ ਨੇ ਅਤੇ ਇੱਥੋਂ ਥੀ ਕੇ ਰੋਟੀ ਖਾ ਕੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵੱਲ ਵਾਪਸ ਘਰ ਕੋ ਨਿਕਲਦੇ ਰਵਾਨਾ ਥੀਨੇ ਇਹ ਵੀਵਰਸ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹੁਣ ਇਹ ਖਾਣਾ ਹਾਜ਼ਰ ਹੈ ਅਤੇ ਅਸਾਂ ਹੁਣ ਖਾਂਦੇ ਪਏ ਅਤੇ ਵਲਾ ਖਾ ਕੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵੱਲ ਵਾਪਸੀ ਸਫ਼ਰ ਕੋ ਰਵਾਨਾ ਥੀਨੇ ਪਏ ਵੀਵਰਸ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਰੋਟੀ ਵਗੈਰਾ ਖਾ ਕੇ ਦਿੱਸੇ ਅਤੇ ਆਤਿਫ ਭਾਈ ਹੁਣੀ ਦੇ ਮਾਏ ਮਗਰਬ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਥਿਆ ਖੜੇ ਅਤੇ ਇਹ ਸਾਹਮਣੇ ਮਸਜਿਦ ਖੜੀ ਹੈ ਤਕਰੀਬਨ ਜਮਾਤ ਥਈ ਖੜੀ ਅਤੇ ਬਸ ਜੁਲਦੇ ਪੈਸਾ ਵੀ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਹੈ ਅਤੇ ਵੱਲ ਮਜ਼ੀਦ ਅੱਗਾ ਤੱਕ ਦਿਖੇ ਨੇ ਹੁਣ ਟਾਈਮ ਕਾਫੀ ਜ਼ਿਆਦਾ ਓਵਰ ਥਿਆ ਖੜੇ ਹੋਵੇ ਤਾਂ ਅਤੇ ਵੱਲ ਘਰ ਕੋ ਵਾਪਸ ਰਵਾਨਾ ਥੀਨੇ ਵੀਵਰਸ ਅੱਜ ਦੇ ਵਲੌਗ ਦੇ ਕਰੇ ਨੇ ਐਂਡ ਅਤੇ ਵੀਵਰਸ ਵਲੌਗ ਖਤਮ ਕਰਨ ਕੋਲ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਇੱਕ ਰਿਕੁਐਸਟ ਹੈ ਸਾਰੇ ਫਿਰਾਵਾਂ ਕੋਲੋਂ ਇਹ ਆਤਿਫ ਭਾਈ ਦੇ ਚੈਨਲ ਕੋ ਵੈਸੋ ਵਿਜ਼ਿਟ ਕਰੇ ਸੋ ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵੀਡੀਓ ਵੀ ਦੇਖ ਸੋ ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਚੈਨਲ ਕੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੇ ਸੋ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਦਿਖੇਂਦੇ ਪਏ ਆਤਿਫ ਭਾਈ ਨਾਲ ਵੀ ਮੁਹੱਬਤ ਦਿਖਾਓ ਉਹਦਾ ਚੈਨਲ ਵਿਜ਼ਿਟ ਕਰੋ ਭਾਈ ਦੇ ਅੱਜ ਬਸ ਇਤਨਾ ਕਾਫੀ ਹੈ ਮਜ਼ੀਦ ਵੀਡੀਓ ਦੇਖਣ ਕਿਤੇ ਮੇਰੇ ਚੈਨਲ ਕੋ ਜਲਦੀ ਜਲਦੀ ਮਾਰੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਤਾਂ ਕਿ ਮੇਰੀ ਆਉਣ ਹਰ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਬਾ ਆਸਾਨੀ ਪਹੁੰਚ ਸਕੇ ਸ਼ੁਕਰੀਆ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼